باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا کہ ماڑے دیکھنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں منگلا ڈیم نے کنارے۔ تے میں تساں کی اج منگلا ڈیم نی موجودہ صورت حال نال آگاہ کرساں۔ جی ناظرین، اے تکی سکنے ہو منگلا ڈیم نی موجودہ صورت حال۔ اے جس جگہ میں موجود ہاں، اتھوں ریت نکتی سی، تے ہن کوئی تھوڑا بہتا پانی چڑھنا شروع ہویا۔ پانی بالکل ڈیڈ لیول اپر سی، تے ہن کوئی پانی، کوئی اک دو دن ہوئی گئے، اس آخی سکنے آں کہ ہن کوئی تھوڑا تھوڑا پانی اپر اچھنا شروع ہویا۔ تے ماشاءاللہ تساں آواز سننے ہوسو، پانی چلنا پیا۔ بہت زبردست نظارہ ہے اتھے ماشاءاللہ۔ ہوا ٹھنڈی ٹھنڈی چلنی پئی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے سارا منظر تساں تکی سکنے ہو کہ کتنا خوبصورت نظارہ ہے ماشاءاللہ۔ اے سارا بیلا آ، اے انشاءاللہ ایک دن ہی ہے، کل تک اس نے پر پانی آئی جاسی اے سارا، کیونکہ کافی زیادہ اس نا اونچائی سی اس جگہ نی، لیکن ہن پانی کیونکہ اپر اچھنا شروع ہویا تو اس نی اونچائی جڑی ہے او کم ہوئی گئی۔ ایک دن اچ یا ایک یا دو دن اچ اے اونچائی جڑی ہے، جڑی رہنی، اے وی کور کری ہوئی جاسی۔ تے باقی ماشاءاللہ بڑا زبردست سین ہے اتھے۔ اگے دلدل ہے، مزید اگے میں نہ جائی سکنا، او تساں تکی وی سکنے ہو، اگے دلدل بنتی وی۔ تے میں آیا وی کل آئی ہاں، اے نہ ہوئے پھسی جاں اتھے تے پھر بڑا مشکل ہوئی جاسی۔ ماشاءاللہ بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی اتھے۔ گرمی تساں پتہ ہے کہ بہت زیادہ ہے، بڑا زور کری گئی گرمی وی۔ اللہ تعالیٰ رحم فرمان، بارش ہوئی جائے تو اس نال موسم انشاءاللہ ہور زیادہ بہتر ہوئی جاسی۔ تساں پانی نے چلنے نی آواز سننے پے ہوسو۔ پانی کافی تیز رفتار وچ چلنا پیا۔ پانی نی آمدن ٹھیک ہے۔ اے تساں تکی رہے ہو، کشتی جانی پی۔ اے اتھے مچھیاں پونے آلے مچھیرے، ماچھی جنہاں کی اساں آخنے آں، او انہاں اتھے پار ڈیرے لائے وے، او آئے وے اتھے۔ خشک سالی ہوئی گئی جی دریا پر وی۔ موسم کافی گرم آ۔ تے ہن اساں جلاں چملے پر جلساں۔ اے کوئی بوتل انہاں بن اپر مزدور لگے وے، ریت بھرنے پے ٹرالی آلے، تو آخنے سے پانی لازمی گھنی تے اچھے آئے۔ انہاں واسطے پانی بھرنے آں، نالے کوئی تساں کی چملے نا صورت حال دسنے آں۔ تے باقی تکو کشتے بدھے وے۔ اے ہن انتظار وچ ہے، ہن پانی چڑھا ہے تے پھر انہاں کی دریا وچ سٹسن۔ اے جناب، او چمبلا ہے، اس نی اک واری اگے ویڈیو تساں نال شیئر کیتی سی۔ اتھا نا اساں یہ فائدہ ہوئی جانا، اگر اچھا ٹھنڈا پانی اساں کی اتھوں میسر ہوئی جانا۔ تے ہن اساں اتھوں بوتل بھرنے آں پانیاں نی، کچھ آپوں پیساں تے کچھ انہاں واسطے بوتل بھری جوساں، مزدوراں واسطے۔ پار ہوئی جائیے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ٹھنڈا ٹھار پانی ہے، زبردست۔ اے زمین وچوں پانی اچھنا جی، اے اپر ٹایا آیا تے اس نے ہٹھوں اے پانی، اگر اتھا پانی اے 12 مہینے نہ وی چڑھے تاں وی اس نے ہٹھوں، اے اللہ نی قدرت ہے، پانی نکلنا رہنا اتھوں۔ یہ جناب کشتے انتظار اچ ہے، کچھ کوئی رنگ شنگ لایا نے، باقی ہن پانی نا انتظار آ، پانی اپر اچھسی تے فیر انشاءاللہ انہاں کی پانیاں اچ سٹیا جاسی۔ تے میں جس جا کھلتا ہویا نا، اتھا ماشاءاللہ جیڑا پانی اچھنا ہونا تے ٹینگرے لگنے ہونے جی۔ جیڑے ساڑے کوئی بھرا شکاری ہے، اے انہاں واسطے آ کہ اساں بے تاب ہاں جناب، پانی اپر اچھے تے اساں مچھی شچھی لکڑاں۔ باقی خشک سالی ہے ہر طرف۔ جناب، اے تکی سکنے ہو، اے بکریاں، اے خانہ بدوش لوکاں نیاں، اے انہاں نیاں بکریاں اتھے لمنا ہی لگیاں ہونے۔ ماشاءاللہ بڑیاں خوبصورت لگنیاں۔ کچھ او اپر لنگ کھانیاں پیاں، کچھ تے نیچے ہی ہن۔